سلام كبرات حوات كمي قنيهم كلاتكم أبزلكم وصبوق قنيهم تكونوا تسفان دا قبركو نيلو معنتي كيك نسرحة دماني قلل بلد كوينا بزي فورنو بزي معقني كوبايا وي مانكا كنسرحينا ريد فالفيت ياخد فتوة تسفان دا قبركو كسام مجرشتا مسايد صنحو أب حدا عموز بلا شحاني كلت انقاقحو كقبري قصيله حدا مانكا فانيلا خغبري اذا مانكا تطقيملو دلخو مانكا ناي مبلع نطقملو مالتيو اذا بكيري تطقيملا دلخو معقني خطقملا نسخاتكن اب كزا زلكم كتقوم تخليهم ربع قدل كوبايه دماني شكركم قبرلينا ابزي شكر كم دليتكم كتغدللو وي كتوسخو تخلو مالتيو كم سندا قبرنا دما نتشكر اندأتنا كن حواوسينا مالتي حساب زحقق كنتي عدي مدبلكم ترى شكر بزيحو خوينو تسمعنا قرب كنقدللو نخلينا اتشكرن انقاحون دما كساب كمزيلو دسعدو كساب تشكر دحقق مالتي كنو قعينا زيا بناي ايد تسرح مالت ماشن اي تتقومكن بايدنا ايدي غيريو قصيلنا فرقي كوبايا زيتي خنقبرلينا ازون اتعاقن كمتي امجمرتا دبلكم ابغزا زلنا بكيري كنتقامينا ازيا بزي معقني سلازخونت معقن كوبايا مالتي بحد عاقن زلو كوبايا غيرنا طرحينا خنعقنو زلنا ابغزا بزلنا مالتي قصيلنا ربع قدل كوبايا صبا خنقبرلينا نعون كم زنداتنا كنحاو سينا مالتي مسؤ قصيلنا حدن ربعين كوبايا حرج فينا خنطقمينا مجمرتها ندا حنت كوبايا كنقبرينا اباني اشتي جو غيرلو بدعمني اشتي مالتي تجو نقبرلو دعمنا يتشكر نخوصلنا مالتي عندنا فنا دماني كنت وينا كم زندا قبرنا دما نحاو سو مالتي كنا في خلنا كيكنا زيادة صبوغي وصلنا مالتيو دانا فنا تغيرنايو زبلصيو كمتي اقدم ادبلكم حدا ربعن كوبايه دينا تطقيمنا تي حنتي مجمرتا غير يالله تا ربع خاني قصيله غير يالله كمون حدا مانكا كاكاو باودر حدا مانكا دماني بيكين باودر غيرنا نفينا كنغبرينا مالتي تي كاكاو كنطقم كلنا كنفي لنا معناتو سلازي تحز كي عنكار كيكون مالتيو دان فنا تجبرنا زبلصه كم زغيرنا دماني نخلاتن قس دا جبرنا كنحاو سئينا أتصبقنا مس حواوسنا والحنتي نحرج ملكت لكم زي بلو مسرعنا حبري كنقبرلينا ازيناي مقبي حبري مالتيو اي حبري مالتيو نحنا لو معنتن نسرحة زلنا كيك ريد فالفيت ايا ريد فالفيت كما تسألنا دماني كاكاون حبرناي مقبي مالتي قيح كلتيو تحاويسو دهبنا حبري مالتيو تي حبري انا فرقي مانكا تطقيملهو ساعتكم اندراخن وين دراخم كتوسخلو تخلو مالتيو ككم تحبري زلكم قصيلنا نتا قديمنا زدالنا بحقنا اب سلسته كنمغلاينا اب سلسته معر غيرنا كنمغلاينا ازي نقبرلو دماني افتي باديلا كنقبرو خلنا عقنو نخردعنا يو
ክንጥቀም ከለና ሓደ ዕብይ ዝበለ ሓደ ንእስ ዝበለ ንኸይከውን ማለት እዩ ሚዛን ተለና እውን ክንመዝኖ ንኽእል ኢና ሰለስቲኡ ማዕረ ከም ዝመፅእ ማለት እዩ ከምዚ ድማ እዚኣ ኣዘጋጅንያ ኣለና ቀፂልና ባዴላ ማእከላይ ዓቐን ዘለዎ ባዴላ ፍርቂ ማንካ ዘይቲ ጌርና ንኹላ ክንለኽያ ኢና እንተደኣ ባዴላና እንደሓዘ ዝትዕበና ኮይኑን ብታሕቲ ፓርችመንት ፔፐር ክንገብረሉ ንኽእል ኢና ቀፂልና ነታ ኬክና ከምዚ ጌርና ፍቲ ባዴላ ምስ ገልበጥናያ ነቲ ባዴላ እንዳንቀሳቐስና ናብ ኩሉ ከም ዝበፅሕ ከነስተኻኽሎ ሓደ ልዕል ዝበለ ሓደ ትሕት ዝበለ ከይከውን መታን ኣስተኻኺልና ክንከድና ኢና ሓውና ብጣዕሚ ህዱእ እዩ ክኸውን ዘለዎ እቲ መኽደን ድስቲ እውን እንተደኣ ከፋት ኣለዎ ኮይኑ ብፔፐር ታወል ናይ ክሽነ ወረቐት ወይ ድማ ኣሉሚንየም ፎይል ጌርና ክንሽፍኖ ኢና ከምዚ ኢላ ምስ በሰለት ድማኒ ኢድና ጌርና እንተደኣ ሒዝንየት ላዕሊ ነቒፁ ክፀንሓና እዩ ከምኡውን ዕንጨይቲ ጌርና ክንሪያ ኢና በሲላ ዶ ኣይበሰለትን ማለት እዩ ከምዚ ከዓ በሲላ ኣላ ቀስ ጌርና ገልቢጥና ከነውፅኣ ኢና እንተደኣ ገልቢጥኩም ከተብስልዋ ደሊኹም እውን ቀስ ጌርኩም ከተብስልዋ ትኽእሉ ኢኹም ከምዚ ግን በሲሉ ስለ ዘሎ ይኣኽሎ እዩ ከምኡ እንዳገበርና ድማ ነተን ተሪፈን ዘለዋ ከነብስለን ኢና ቀፂልና ኣብ ሓደ ዕሙቕ ዝበለ ሸሓኒ ሓደ ኩባያ ሄቪ ክሪም ተጠቂሙ ኣለኹ እዚ ዊፕ ክሪም ማለት እዩ ሓፊስ ክሪም ከምኡውን 4 ማንካ ሽኮር ገይረሉ ኣለኹ እዚ ክሪም ናይ ቶርታ መሸለም ንገብሮ ማለት እዩ ከምኡውን ሓደ ማንካ ቫኒላ ተጠቂሙ ኣለኹ እንተደኣ እዚ ክሪም ክንረኽቦ ዘይንኽእል ኮይና ወይ ከዓ እዚ ክሪም ሻንቲ እቲ ፓውደር እንተደኣ ኣለና እውን ክንጥቀም ንኽእል ኢና ማለት እዩ ከምዚ ጌርና ፀቢቕና ምስ ወቕዓናዮ ድማኒ ከምዚ ክተሓሓዝ ክጅምር እዩ ከምዚ ተተሓሒዙ ምስ ረኣናዮ ድማኒ በቃ ተዳልዩሎ ማለት እዩ ልዕሊ ዓቐን ዝሓለፈ ንቑዖ የብልናን ቀፂልና ነቲ ኬክ ኣቐዲምና ዝሰራሕናዮ ፃባ ክንለኽዮ ኢና ወይ ድማኒ ማይ ሽኮር ጌርና እውን ክንገብረሉ ንኽእል ኢና እቲ ክሬም ዘዳለናዮ እውን ኣብ ናይ ክሬም መውፅኢ ኣብኡ ገይረ ከምዚ ብላዕሊ ይገብረሉ ኣለኹ ማለት እዩ እንተደኣ እቲ ጎማ ዘይብልና ኮይኑ እውን ዝኾነ ዚብላክ ክንጥቀም ንኽእል ኢና ጎማ በታ ጫፋ ቆሪፅና እዚኣ ዝቐለለ ኢለ ዝሓሰብኩኣ ወላ ሓንቲ በቲ ገዛና ዘሎ ንብረት ጌርና ክንሰርሓ ንኽእል ኢና ኢለ ሓሲበያ ከምኡ እንዳገበርና ድማኒ ንኹላተን ክንገብረን ኢና ማለት እዩ ፃባ እንዳለኸና ካፍቲ ክሬም እንዳገበርና ማለት እዩ ከምዚ እንዳገበርና ድማኒ ከምቲ ኣቐዲመ ድበልኩኹም ኩለን ክንገብረና እዚኣታ ሳልሰይቲ ማለት እዩ እንተደኣ ኖርማል ኬክ ክንገብራ ደሊና ብጎና ዝተሸፈነት እውን እቲ ክሬም ክንሰርሕ ከለና ቁርባ ብዛሕ ኣቢልና ንገብሮ ሞኒ ኩላ ንሽፍና ማለት እዩ ኣሸላለማ ኩሉ ግዜ ከም ናህና ምርጫ ማለት እዩ ከምዚ ድማ ጽብቕቲ ኬክ ናይ ባዴላ ጌርና ኣለና ማለት እዩ እዚኣ ብዘይ መዐቀኒ ኩባያታት ወላ ማንካ ኢና ሰሪሕናያ እዚ ኣብ ላዕሊ ድገብረሉ ዘለኹ ድማኒ ቀይሕ ሽኮር ማለት እዩ ሕብሪ ዘለዎ ሽኮር ክትገድፍዎ እውን ትኽእሉ ኢኹም ወላ ሓንቲ ፀገም የብሉን ከምቲ ኣቐዲመ ድበልኩኹም ኣሸላልማ ከም ናህና ድሌት ማለት እዩ እዚኣ ንናይ ዓመት እንተደኣ ደሊና ንኻልእ እውን ናብ ሰብ ክንወስዶ ወይ ንዓና ንቡን ንዝደለናዮ ማለት እዩ ፎርኖ እንተደኣ ተበላሽዩ ወይ ኤሌክትሪክ ተዘየላ ከምዚኣ ጌርና ክንሰርሕ ንኽእል ኢና ኣዝያ ጥዕምትን ፎካስን እያ ናይ ባዴላ እውን ኣይመስልን እዩ እንተደኣ ከምዚ ዓይነት ናይ ባዴላ ኬክ ንፈቱ ኮይና ቅድሚ ሕጂ ዝሰራሕኮ በብዓይነቱ ኣለኒ ኣብ ዲስክሪፕሽን ባክስ ክገድፈልኩም እየ ከምዚ እምበኣር ናይ ሎማዓንቲ ቪድዮና ወዲእና ኣለና ክሳብ ብካልእ ቪድዮ ንራኸብ ንኹላትኩም ኣብ ዘለኹሞ ሰሰና እዩ